وبعد از این کیپری هرای یونایتد اکادمی پیمان پیمان کیپری هرای یونایتد اکادمی پیمان دیا بعد از پیمان زمیر عزیز مرحوم علی جان زمین گول کیپر مرحوم علی جان یہ برائے تشویق و بعد از یہ رنر کیپ تھرڈ پوزیشن فیفتھ پوزیشن از یہ ٹورنامنٹ از یہ پناہی اکیڈمی گزارش میں شدہ ہے पनाही एकेडमी के तरफ से व्यापार जी वेल डिसिप्लिन टीम ऑफ द टूर्नामेंट मरहूम अली जान असगर असगर भी असगर असगर Vayali runner team Sitaragan captainship Come on, Kilari Ashwa, you have to be in Azubai. Yeah, Akbar, Jawad, Kareem, Haidar, Kareem. Come on, Shriya Chakra, too. مبارک باشه ویانی از ارسیت رفری از این تورنمنت کپتن عریب، کپتن سمد و کپتن واجید شاهوانی شرم نخیر دایی कैप्टन वाजिद शाहवानी कैप्टन सबक वायाली चैंपियन ऑफ द टूर्नामेंट शहीद मजारी तमाम कप्तानों खिलाड़ी अपने मुबारक बाशा ویانی از طرفی قیمت فرسال گرام میں جزار ایرام ایرام قدم بدائی شہید مزاری امور از طرفی حیاتی مزگیر حیات یک جائے امیش کمان شکر پر بھی یہ از طرفی قیمت فرسال گرام ساشی تمام شو تشکر مبارک خیالی صدری ما ملک کردی کوئیتا فور سال گراد مزارش منیم کونا میوان خصوصی را یادگاری شد بیده بخیری جان چون خوب بخیر خیراتین الحمدلله تشکر خیلی